رحیم تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا نور والیاں دی محفل اس بیٹھے ہیں میری خوش قسمتی دوسری حاضری اس آستانہ تے دعا کرو میرا پڑھنا تہاڈا سننا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے محبت دے نال بلند آواز نال بالکل ایتھے حاضری واسطے ہی آئی دا ہے اور نیت یہ ہوندی ہے کہ سادات دا جڑا گلدستہ ہے انہاں دیاں دعاواں لے کے جائیے محبت نال ایک بڑی درود پاک پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کہ دیکھو دیکھو وہ بھرپور سجے بیٹھے ہیں دیکھو دیکھو وہ بھرپور سجے بیٹھے ہیں قریب دل نظر سے دور سجے بیٹھے ہیں اور پوچھا حاکم کہ کیوں چاند چھپے جاتے ہو جواب آیا جواب آیا جواب آیا جواب آیا جواب آیا اور پوچھا حاکم کہ کیوں چاند چھپے جاتے ہو آیا کہ حضور سجے بیٹھے ہیں حضور سید فرق شاہ گیلانی صاحب آپ دا حکم
مولانا تیرا نام مولانا سونا تیرا شجرا سونا تیرا شجرا سونا تیرا ہاتھ بلند کر کے بولو ذرا سبحان اللہ سب سردار دا ایک بار ذرا ہاتھ بلند کر کے کہنا ہے سب سردار دا سردار ابو طالب سب سردار دا سردار ابو طالب محمد دا کردار ابو طالب ساتھ محمد دا کردار ابو طالب ساتھ محمد دا کردار ابو طالب ہر ابو طالب دے توحید دا جلسہ اے ایک دن نہیں دن دے ہویا اللہ دا چرچا جے گھر طالب دے توحید دا جلسہ ہے ایک دن نہیں دن دے ہویا اللہ دا چرچا جے او دن وی حق دا سی او دن وی حق میسج دینا چاہنا اس اسٹیج تو دینا چاہنا میسج کی ہے علی دی کر لے غلامیاں چھڈ دے نمک حرامیاں
ਵਿੱਚੋਂ ਲੱਭ ਨਾ ਤੂੰ ਖਾਮੀਆਂ ਅਲੀ ਵਿੱਚੋਂ ਲੱਭ ਨਾ ਤੂੰ ਖਾਮੀਆਂ ਖਾਮੀਆਂ ਛੱਡ ਦੇ ਨਮਕ ਹਰਾ ਅਲੀ ਦੀਆਂ ਕਰ ਮੁਕੰਮਲ ਅਲੀ ਨਾਲ ਲਾ ਲੈ ਤੂੰ ਯਾਰੀਆਂ ਅਲੀ ਨਾਲ ਲਾ ਲੈ ਤੂੰ ਯਾਰੀਆਂ ਛੋੜ ਦੇ ਸੰਗਤਾਂ ਸਾਰੀਆਂ ਛੋੜ ਦੇ ਸੰਗਤਾਂ ਸਾਰੀਆਂ ਫਿਰ ਕੀ ਹੋਏਗਾ ਕੁਦਸੀ ਕਰਨ ਸਲਾਮੀਆਂ صرف ایک شعر باپ دی شان دے اندر سب تو اونچیاں سب تو اونچیاں سنگتاں یارو باپ دیاں اے جیندے صدقے قسمت بندیا آپ دیا سب تو جیا سنگتا یارو